ڪلجڳ ۾ وڏو راڄ ڪندينء، تنهنجو راڄ تان، تنهنجي راڄ تان سج لهندو ئي ڪين. بول سياور رام چندر ڪي جئ. اها آسيس ڏيئي سيتا راوڻ دشٽ کي دشٽا سيتا راوڻ دشٽ جي وڃڻ کان پوء تمام دکي ٿي ترجٽا کي چوڻ لڳي ته ماتا! تون ڌن آهين جو هر وقت منهنجي رکيا ڪندي رهي آهين. هاڻي مون کان مهاراج رام چندر جو وڇوڙو وڌيڪ سٺو نٿو وڃي. هاڻي تون ڪاٺيون ڪٺيون ڪر، سکيا ٺاهه ۽ ڪٿان اگني آڻي ڏي ته هن پنچ ڀوت سرير کي جنهن تي هيڏو ٻارڻ اچي ڀريو آهي، ٻارڻ اچي بڻيو آهي، ساڙي ڀسم ڪري ڇڏيان. سيتا جي هيء ڳالهه ٻڌي ترجٽا کيس دلداري ڏيئي چوڻ لڳي ته ڌيء، تون ڪو شوڪ نه ڪر. رام تنهنجي ڇوٽڪاري لاء جلد ايندو. سنتوش جو پتا جس آهي. ڏس، چنتا روپي اگنيء ۾ تو اڳيئي پنهنجو سرير ساڙي ڀسم ڪري ڇڏيو آهي. باقي بچيون اٿئي اجون، انهن جي جلائڻ سان ٻڌاء ته توکي ڇا هٿ ايندو؟ دشٽ راوڻ پنهنجي پاپي پاڻ ئي ناس ٿي ويندو. هي ديوي! دکن پٺيان سک ۽ راتين پٺيان ڏينهن ايندا ئي رهندا آهن. ڪوئي به ماڻهو دنيا جي دکن کان آجو نه آهي. ياد رک ته هي وقت تنهنجي پتيوتا ڌرم جي پريکيا جو آهي. ڀڳوان سينا وٺي اچي سگهوئي تنهنجي سار لهندو. هو ته ترلوڪي جو مالڪ آهي. سنسار ۾ ظلم قائم آهي پر ظالم نيٺ نابود ٿيندو. بول سياور رامچندر ڪي جئ. ترجٽا جا اهي اپديش ٻڌي سيتا چوڻ لڳي ته ماتا! شلوڪ، جاتي باهه لڳي هنڌ سوئي سڙي اچي سيڪ پاڻي پاڙي وارن کي لکي آندو هتي من ماندو هتي ڪهڙو ڏوهه ڏيان ويچارن کي ڏينهن ڏک ۾ ڪٽيان رات روئندي سڄي مان اڀ ۾ تڪيندي تارن کي بد بدبختيء جو بختيء جو هن سختيء جو وڃي حال ڏسي ڪو پيارن کي. هي پياري ترجٽا، تنهنجو چوڻ بلڪل ٺيڪ آهي، پر ڇا ڪريان جو پراڻ پياري بنا مون کي هڪ پل به ورهه سمان ٿو لڳي. ڇا چوان، ڪروڌ ۾ منهنجو ڪليجو ڦاٽيندو ٿو وڃي، دل ڪمزور ٿيندي ٿي وڃي، چنتا سکيا سمان آهي، روز روز جي چنتا روپي باهه ۾ جلڻ کان اها هڪدم باهه چڱي آهي. سيتا جا. ڪليجو ڪنبائيندڙ ۽ دل دهلائيندڙ دليل ٻڌي تريزا چوڻ لڳي ته اي پتري! هن وقت باهه ڪٿان ايندي؟ ايترو چئي تريزا پنهنجي گهر هلي ويئي. تريزا جي چوڻ کان پوء سيتا ورلاپ ڪري چوڻ لڳي ته ڀڳوان! سگهو اچي تون منهنجي سار لهو. هن آپدا ۾ به نه ايندي ته ڪڏهن اچي پنهنجو پاڻ پسائيندي؟ ڀڄن، ڪي نهاريان واٽ ويٺي مان تڪيان. جنڊ ۾ گهڙيال وائي ڌن امري ماتا سيتا. رام پيارا ڪين آئين لهڻ ساگر جي سنڀال. تو ڇڏيو بلڪل ڀلائي هر هاء لڇمڻ نو نهال. روپ جوڳيء جو ڌري مون کي کنيو چهڙي چنڊال. معاف ڪر منهنجون مندايون هي پرڀو دينن ديال. مان نماڻي عيب هاڻي، ناهي مون ۾ ڪا مجال. موت ڪر منهنجو اچي تون، جيئڻ زحمت ٿي ويو. ڇا ٻڌايان حال روئي، ڏس نه هيمي جا افعال. اهڙيء طرح ولاپ ڪري سيتا پنهنجو پاڻ کي ڌڪاري چوڻ لڳي ته اي سيتا! تنهنجو ڀاڳ الٽو ٿي ويو آهي، جو منهنجي لاء هن وقت ڪٿان باهه به نٿي ملي. اڙي آڪاش! هن وقت تو ۾ اگني روپ تارا موجود آهن، تن مان هڪ ئي کڻي منهنجي مٿان اڇل، اڙي وجهه، تون ئي اچي منهنجي مٿان ڪر يا هي ڌرتي ماتا تون ڦاٽ ته مان تو ۾ پئي وڃان. هي پرڀو! مون تي باهه جي برسات وساء ته مان هڪدم ڀسم ٿي وڃان. اڙي اشوڪ ورش! تنهنجو نالو ته اشوڪ آهي، جيڪڏهن تون سچو پچو اشوڪ آهين ته تون منهنجو شوڪ دور ڪر. هنومان ماتا سيتا جا جگر جلائيندڙ، هانء ڦاڙيندڙ، دل ڏاريندڙ ولاپ ٻڌي وڌيڪ دل جهلي نه سگهيو. ڀڳوان رامچندر جي ڏنل منڊي هڪدم کڻي ماتا سيتا تي اڇلائي. بول سياور رامچندر ڪي جئ. هي پيارا پڙهندڙو! اها باهه جي چڻگ کان وڌيڪ چمڪي واري باهه جي. هي پيارو پڙهندڙو! اها باهه جي چڻگ کان وڌيڪ چمڪي واري منڊي ڏسي ماتا سيتا سمجهيو ته شايد اشوڪ واٽيڪا پنهنجي نالي کي سڦل ڪرڻ لاء منهنجي پرارٿنا قبول ڪئي آهي ۽ هي ٽانڊو اچي منهنجي اڳيان اڇليو آهي. ڏاڍيء خوشيء سان اها منڊي کڻي ورتائين ۽ هر هر انهيء. ڳالهائي ڏسڻ لڳي. هن جي رام نام اڪريل ڏسي، پڙهي، سڃاڻي وڏي ويچار ۾ پئجي وئي ۽ درد واري دل جو در درف دفتر کولي هي ڀڄن ڳائڻ لڳي. ڀڄن سيتا جي ورلاپ جو. بنا شري رام جي رام ڪي ديکي مجهي جينا نه ڀاتا هي، يه سب سنساري سپنا ميري نظر ۾ آتا هي. اري جاڪر ڪري ڪوئي، اري جاڪر ڪري ڪوئي ميري حالت ديا نڌ سي، ڪي دم گهٽيا هي سيني ۾ ڪليجا منهن ڪو آتا هي. ڪيئي هي دشٽ راوڻ ني ستم لاکو ميري اوپر هزاري ڌمڪيان ديڪر همين پاپي ڊراتا هي. اڪيلي نشچر نشچرو ڪي بيچ ۾. اڪيلي نشچرو ڪي بيچ ۾ دين دن رات روتي هون خبر معراج ڪب لينگي نهين ڪوئي بتاتا هي. ميري سڌ ڪيون نه لي سوامي مجهي ڪيون من سي وسايا وسايا يهان داسي ڪو رهني ۾ بڙا افسوس آتا هي. ميري سوامي ڀي بن بن ۾ ڀٽڪتي ڦر رهي هونگي انهين ڀي بن ميري ديکي ڀلا ڪب چين آتا هي. يهي ڪر ڪي يهي ڪر ڪي روتي ٿي شري سيتا مهاراڻي ڪون ست پيڙ سي ان ڪو انگوٺي ڪو گراتا هي. ليا پهچان سيتا ني انگوٺي هي يه رگهوبير ڪي لگي تب سوچني دل ۾ جسي جس ڪو ڪون لاتا هي اس ڪو ڪون لاتا هي هوئي هنومان تب جائر ڪهه ڪشو ڪش لات رگهوبير ڪي برهم ڪا هو گيا آنند يهي هيما سناتا هي بول سياور رام چندر ڪي جئي پون ست هنومان ڪي. ساهه جي سوامي کي سنڀالي وري چوڻ لڳي ته پرڀو تون ڌن آهين، توهان منهنجي چنتا روپي باهه کي وسائڻ لاء هيء مرليء روپي پاڻي پٺيو آهي. وري چوڻ لڳي ته ڪنهن راڪش دغابازي ڪري ته هيء منهنجي ڪانه موڪلي آهي. پر نه، ائين ڪڏهن به نه ٿي سگهندو. دنيا ۾ اهڙو ڪوئي منشيه آيو ئي ڪونه جو شري رامچندر کي جيتي سگهي. نه مايا کي طاقت آهي جو اهڙي منڊي ٺاهي سگهي. گهڙيء گهڙيء ان منڊيء کي هيرجي سان لائي اکين مان آنسو وهائي گدگد ٿي چوڻ لڳي ته اڙي باڪا بهادر توکي پنهنجي ڌڻي جو قسم آهي هاڻي جلد نڪري نروار ٿي ۽ مان دکيء جو دک دور ڪر. اڃا ماتا سيتا وات مان اهي شبد ڪڍيا مس ته هڪدم هنومان سيتا رام سيتا رام چوندو ائين وڻ تان هيٺ لهي آيو ۽ سيتا کي پريان پرڻام ڪري هٿ ٻڌي سامهون اچي ڏاڍيء جهجهاريء سان چوڻ لڳو ته هي ماتا! تون ٻيو ڪو وهم ويچار نه ڪر، مان شري رامچندر جي داس جو داس هنومان آهيان. بول سياور رامچندر ڪي جئه. ڀڳوان پنهنجي نشاني هيء منڊي تنهنجي خاطريء لاء ڏني هئي. منهنجو ڪم ڀڳوان پنهنجي ڪرپا سان پاڻ پورو ڪيو. ائين چئي سگريو جي مترتا ۽ ٻاليء جي مرڻ جو سارو حال سيتا کي چئي ٻڌايائين. هنومان جو لنڪا کي اجاڙ ڪرڻ. بول سياور رامچندر ڪي جئه. ان وقت سيتا پتيء رام ۽ ڏير لڇمڻ جو سک سماچار ٻڌي ڏاڍي آنند ۾ اچي چيو ته هي مهاوير بجرنگي! جيئن پاڻيء ۾ ٻڏل آدميء کي سهارو ڏيئي ڪڍيو، ان وقت هن کي جو آنند ملندو آهي، تنهنجي پڌارڻ ڪري اڄ مون کي سچ پچ اهو آنند مليو آهي. هي پتر! تون ڌن آهين، ڌن آهين تنهنجا ماتا پتا. ائين چئي هنومان کي گهڻي آسيس ڪرڻ لڳي ۽ چوڻ لڳي ته تنهنجي ڏيڻ لاء مان وٽ ڪجهه به موجود نه آهي، جو مان توکي ڏيان. هنومان چيو ته ماتا! هاڻي مون کي ڏاڍيء بک لڳي آهي. تون آگيا ڏي ته مان باغ مان ميوا پٽي کائون. سيتا چيو ته پتر هنومان! مان توکي ڪا به روڪ نٿي ڪريان، تون بيشڪ کائي پيٽ ڀر، پر وڻن جي پر رون جي وڻن جي راکن جي سنڀال ڪجي، ڇو ته هو تمام دشٽ آهن. وڻن جي راڪشسن جي ڄڻ. پر وڻن جي راکن جي سنڀال ڪجي، ڇو ته هو تمام دشٽ آهن. هنومان چيو ته ماتا! تون انهن جو ڪو به فڪر نه ڪر. مون سان شري رگهوناٿ جي انگ سنگ ساهي آهي. بول سياور رامچندر ڪي جئه، پون ست هنومان ڪي جئه. هنومان ماتا کان موڪلائي گهڻئي ڦل ڦول ميوا پٽي کائڻ لڳو ۽ درخت پاڙون پٽي لتن سان لتاڙي باغ اجاڙ ڪرڻ لڳو. جيڪي اتان جا مالهي هئا تن گهڻو ئي گوڙ گهمسان ڪيو پر جيڪو هنومان جي. اڳتون پئي آيو، تنهن کي مهاوير ماري مئو، پر لوڪ پهچائي ٿي ڇڏيو. باقي جيڪي ٿورا رڦاڙ بچيا سي سهڪندا سهڪندا راڻ وٽ دانهن کڻي آيا ته مهاراج اشوڪ واٽيڪا ۾ هڪڙو باندر اهڙو ته انڌير مچائي ڏنو آهي، جو سڄو باغيچو برباد ڪري ڇڏيو اٿس. مالهي به ڪيترائي ماري ڇڏيا اٿس. تنهنڪري هي ڇترپتي مهاراج، هاڻي اسان جي رکيا ڪر، نه ته اسان به منٽن ۾ موت جا مهمان ٿيندا منٽن ۾ موت جا مهمان ٿينداسين. بول سياور رامچندر ڪي جئي. مهاوير هنومان.